سپریم کورٹ ءَ ملک ءِ آئینی جاورانی سرا وت زرتگیں نوٹس کیس سہ شنبے ءِ نیمروچ ءِ ساعت 12 ءَ معطل داشتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ لارجر بینچ ءَ کیس گوش داشتگ۔ بابر اعوان ءَ گوشتگ کہ صدارتی ریفرنس وت زرتگیں نوٹس کیس ءِ ہمراہی ءَ گوش دارگ بہ بیت۔ فاروق ایچ نائیک ءَ گوشتگ کہ مقدمہ مروچی سرجم کنگ بہ بیت۔ جسٹس اعجاز الحسن ءَ گوشتگ کہ مروچی کیس ءِ گوشدارگ ءُ فیصلہ ءِ دئیگ ممکن نہ انت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اسمبلی ءِ باسکاں بہا زورگ ءُ سرکار جوڑ کنگ کجے جمہوریت انت؟ اپوزیشن گوستگیں 3.5 سال ءَ نوکیں گچین کاری ءِ واستہ جاک ءُ سلوات کنگ ءَ انت۔ آہاں گوستگیں 3.5 سال ءَ این آر او لوٹتگ، اے نوں این آر او لوٹگ ءَ انت۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءَ درآئینی درچ ءَ اسمبلی تحلیل کتگ ءُ صدر ءَ ہچ ہم نہ چارتگ ءُ ہما دمان ءَ اسمبلی پروشتگ ءِ جار جتگ۔ عمران خان اے نمدی ءِ پشت ءَ چیر بوگ ءِ جہد کنگ ءَ انت۔ عمران خان وتی 3.5 سال کارکردگی ءَ بگوشی، داں وہدے گچین کاری اصلاحات آرگ نہ بیت، ملک ءَ گچین کاری بوت نہ کنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران نیازی ءَ درآئینی سول مارشل لا نافذ کتگ۔ تحریک عدم اعتماد یک منصوبہ ءِ درچ ءَ رد کنگ بوتگ۔ عمران نیازی یک پندلے ءِ درچ ءَ آئین پروشگ ءَ انت۔ اگاں آرٹیکل 5 ءِ درچ ءَ چیزے بوتگ، گڑا 24 مارچ ءَ اسپیکر ءَ تحریک عدم اعتماد پرچا منظور کتگ؟ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ قومی اسمبلی ءَ آئین پروشگ بوتگ۔ تحریک عدم اعتماد مزن وزیر ءِ چہ اگدہ ءَ دور کنگ ءِ جمہوری راہبندے، آئین ءِ دفاع کنگ ءِ ہمک پاکستانی حق انت۔ جمہوری عمل سبوتاژ کنگ بوتگ، مئے گلانی کارندہ شاتکامی کنگ ءَ آں۔ عمران خان ءِ سرکار ہلاس بوتگ، بلے مارا آئین ءِ پروشگ ءِ سرا تشویش انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ قومی سلامتی کمیٹی یک ارزشت داریں فورمے، ایشی ءِ تہا سروسز چیفس ءُ سیکورٹی ایجنسی ءِ سروک ہوار انت۔ مزن وزیر کمیٹی ءِ سروک انت، اگاں آمید گس قومی سلامتی کمیٹی ءِ منٹساں لوٹیت، آ ما آمید گس ءِ دیما پیش ئے کنیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ نائب صدر شیری رحمان ءَ گوشتگ کہ مزن وزیر، اسپیکر ءُ ڈپٹی اسپیکر ءِ ہواری ءَ پارلیمنٹ، جمہوریت ءُ آئین ءِ سرا ارش کتگ۔ ہما ملک ءَ آئین ءِ برزدستی مہ بیت، اودا جمہوریت ہم مھکم نہ بیت۔ گوستگیں روچ پاکستان ءِ راجدپتر ءِ سیاہ تریں روچ ءِ بستار ءَ گیر آرگ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءِ ہلاپ ءَ درملکی پندل مزنیں کلاگے۔ عمران خان نوں ملک ءِ مزن وزیر نہ انت۔ آئی ءَ 3.5 سال ملک ءَ لٹ ءُ پل کتگ، وہدے مردماں حساب لوٹگ بندات کتگ، گڑا آئی ءَ امر بالمعروف ءِ نعرہ جتگ۔ ما لوٹیں کہ نمدی ءِ بابت ءَ نیشنل سیکورٹی کمیٹی ءِ دیوان ءِ منٹس دیما آرگ بہ باں۔ پنجاب ءِ پیسریگیں صوبائی وزیر علیم خان ءَ گوشتگ کہ 183 باسکانی تہا عمران خان ءَ پرویز الہی پنجاب ءِ سروزیر نامگپت کتگ۔ پیسرا آئی ءَ پرویز الہی پنجاب ءِ مستریں ڈنگ گوشتگ، نوں آئی ءَ را سروزیر جوڑ کنگ ءَ انت۔ اگاں عمران خان راست انت گڑا بئیت ءُ منی گوما مقابلہ بہ کن۔ عثمان بزدار ءِ دور ءَ پنجاب ءَ مزنیں کساسے ءَ کرپشن بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ نگران مزن وزیر ءِ دارگ ءِ واستہ عمران خان ءُ شہباز شریف نمدی نبشتہ کتگ۔ نگران مزن وزیر ءِ تعیناتی عمران خان ءُ اپوزیشن لیڈر ءِ شور ءُ صلاح ءَ گوں بیت۔ نمدی ءِ متن ءَ نبشتہ انت کہ آئین ءِ آرٹیکل 58(1) ءِ ردا اسمبلی پروشگ بوتگ انت۔ عمران خان آرٹیکل 224 اے ءِ ردا نگران مزن وزیری ءِ تقرری ءَ داں مزن وزیر بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پیسریگیں مزن وزیر وتی بغاوت ءَ چیر دئیگ ءِ واستہ درملکی پندل ءِ جاک ءَ کنگ ءَ انت۔ دری کارانی کارگس ءِ دیمپان ءِ بنجاہی وزیر سرکاری نمدی ءَ مہلوک ءِ دیما بیاراں۔ اے پندل انٹیلیجنس ایجنسیانی وسیلہ ءَ بے سوب کنگ بہ بیت۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اپوزیشن چہ گچین کاریاں تچگ ءَ انت، گڈی فیصلہ مہلوک ئیگ انت، ما گچین کاری ءِ واستہ تیار ایں، ہماہاں کہ آئین پروشتگ مرچی آئین ءِ گپا کنگ ءَ آں، اپوزیشن سپریم کورٹ ءِ بینچ ءِ سرا ہم ایراد گرگ ءَ انت۔